الياور الله يرحمه الى يومنا هذا، وان شاء الله الى ان يشاء الله. احنا ما احنا العشيرة ولا العشائر ولا حتى البلد، احنا الكل، احنا الكل ابناء العراق، نخدم جميع ابناء العراق. احنا اخوانكم، احنا اخوان العروبي لاننا عرب، واذا كان العروبي على حق احنا مع العروبي. احنا اخوان الكردي، ويوم كان مظلوم كنا اخوان له الكردي، وحميناهم ودافعنا عن حقوقهم. وحنا اخوان السني والشيعي، احنا اخوان الجميع بالحق. الرسول عليه الصلاة والسلام قال: انصر اخاك ظالما او مظلوما. قالوا: يا رسول الله، ننصره مظلوما عرفناه، فكيف ننصره ظالما؟ قال: منعه من الظلم. فاحنا ان شاء الله نمنع الظلم باذن الله.